وإذا قرئ القرآن فاستمعوا له وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. الرحيم. ومن كلام له عليه السلام وجویان کلام خطبگین دی خطبه و حضرت فریض حضرت کسل مستخطبگین کسل مولد موضوع بو یقوله لأصحابه في بعض ایام الصفین. حضرت دی خطبه په اراد بس مولای في يقول صفینی بعض ایام مخصوصا لیلت الحریر انصوصون کی چند لنگ جانسون سے در لیگا مشکلات بینن اوده چنا حضرت اصحاب الله جنگ تنمی طریقه ثابت ده هدایت به جنگ دیوچو تانچین دیوچو دک پر گوشین اسلحه دیوچو پر بر گوشین مقابله دیوچو بار گوشین کلن تربیت تمت کلی فیق اصحاب الله لیلت الحریر جگہ تاریخ کسل مولد کی امیر المومنین قرآن 50 پوری فیق 50 یا چند بیانو 536 نفر واصل جهنم است. دو تاریخ صفحه. معاشر المسلمین منادا انسو حرف ندا پو محذوب سونس انسو یا معاشر المسلمین ل مسلمانی جماعت نه گروه کن. معاشر بمعنی جماعت و گروه. لمسلمین اشماق کن مقبول خطاب است. کنتش چی باش؟ استشعر الخشیته. کنتش اولی که خداوند متعال فقی خوف خدا نه خشیت الهی پو رانسوسی سنین پیان دیو کنت شعار سوگاجو. شعار لغاتی هم چیه زربانه شاس هم سیز گون میان در شب لزرسی چیه دو انسان نگیم با همیشه لوشین انسان نیما دو لوشین دو پوچه من مثلا اگر دیان رو پیره ارون سوس کتوست حساب پوچه من چانه استشعروا الخشیه خوف خدا نه خدای خوب رانسوسی سنین ده حساب شعار سوز لجو لحظه خوف خدا نجودا مسونشی. خوف خدا همیشه سنیان لسبنا این گامه چی شچین خدای فیق بی خوب پسنین بیاد با این گامه و سغور معدونه هو شچین این لما یکشه منیان دشمن خوب من یونچه من مثلا دیو سبب فتح هست و تجلب السکینه. تجلب جلباب یعنی جلباب یدنین علیهن من جلابیبهن. قرآن یعنی اون سدی لغات بوده جلباب سیاق جنب جلابی اویا و نساء المؤمنین یدنین علیهن من جلابیبهن. نساء المؤمنین جامعانو کنتیر گوی که جلباب کن مرگو جلباب دگوی که نتانس ایوب سپتون میداریم مگونچول زرسین چانا حضرت از کسل مولد کنتز سنینی ننگوز بیان خدای خشیت بجوق چید و اینی سرسی کنتی رو گوی که ادمینان لباس بگون جلباب سکینه وقار سقینه یعنی انسان استراب یا مدوک پا ادمینانی که دوچه یعنی دشمن حیاهوی که یخصبا سستی میچه شل میچه دینیست بو مهم اینجان یا دوک پر گوشین سوامسون يو ودونا وأو على النواجز. نواجز مفرد بالناجز عنده جنب نواجز. ناجز معناه نيسيوس ناجز انسانی آخری بلوغ رگال سون سنا اگرام پیانس که کنی سولا ناجز زرچین گاه دی ناب پوچه سو ngate شاسو دولا ناجز زرچین چی ngate اگرامی سولا ngate سکتی که چیزر بعد لوبشتی سو اینیز عقلی سو زیده ngate لوبشتی سو دیو عقل کو لوبشتی اینده ده سو میس مین منه سکیچه من سو یعنی حدود 22 سال و ظاهرا سکیچه دوگ مثلا
میده نه پخته شده حضرت فیق بزرگ عضو على النواجز کنتس یتو کافس هیرانی اومدو پا کاو محکم بس دی پک بوده دی انسان دی فک بو رب ننی دی سوی کا وزن تنسه زدم سجو چیه دی نواجز نسون که تو زدم نا انسان دی اعصابی کنترول کو بالکل اکتیولوشن سو دو مت پا دیسو اللہ تعالی دوگنا دی دماغ یا اعصاب کو ٹھیک مت پنا دشمنی حمله یا چندون سر ٹھیک بسه نظر کنترل این خونه انجام سو چند جنگ تون می طریقه دوین عزو علی النواجز مقابلات حسنا ودو تو قسم یسو کپ هسه ماشا ودو تو دی پک کن جنب بسه سون نیکا وزن یون تو سکات سون سه تا اینکه اعصابون تک تکلوشین دو این سو علت بخورس کسال مولده فإنه أنبا للسيوف نبا ينبا أنبا فإنه أبعد للسيوف چونکه اگر انسانی دی اعصاب تکریکا کتلوزنا دیو تقرین للوشین دشمن رگی کاچایت پیشیدگنا انلهام کنتی گون دشمن رگی یوغا مجوکس بلوشین دیون اکتیوتی تک بسه محکم لسبنا دشمن رگیو کنتی کا مکس بلوشین هم کارن گروز لازرسین هی اصلین لغات اوه لیسو hani kinti gon düşmani zarbat eşitliğine hedmiş. Ve akmilul la'ama ve dune kintes kamil boz kintir guy ka silah cengi kon krabcik inna gormokcik inna savaitcik inna dün kamil basiltase çin. Hey la'ama bunun kraban zertin mecmua silah bunun. دون أجرنا شعبة سنالا وقلقل السيوف في أغمادها. رجل لان تشيكين لك بس فريك سكول شوز بيانو. تيا أسكيا ديكا نقول ما تيجا ستا تيجا زونسة إيه كسونسة رجل كارنا. سلام مسون. أجا شاشا قلقلو رجل أغميدا زربا رجل شوز لا. دن زوجا شارق بس تيك زوج نزوجا تيك سكول. سکول بنا کا چوک هیما میگم من نکرد تا خدمتی میتونه چند پل هوانا در بدر مثلا دیوگا ما جنگی مقدماتون تربیت تانسه حضرت دستور ثابت ده و قلقل السيوف رجیون زوگ نزوگ اتیک سکول برایان باز گر سکول چندو فی اغمادها کنتی تانس نشو رجی شوب سونیانو اغمیدا غامد اغماد دو جنب بسونده اغماد قبل سلها قبل ررگیو دشمن لفتسه تسلید بسه شبرجن لرگیو چینگس دشمن مقابل لکیر با بتسنن لا دیو مالکا چکینگ چیک بسه زوگ نزوگا چیک سکول جو دون گاما تربیت تنید مجاهدین الله مجاهدین فی سبیل الله سغا تربیت تنید دی قانون بیادولنا دشمن ارلب شجین سو ولحظوا الخذر يقنو إنسان التيز وستاله إنسان توصل نميك له بس التاجين كم ديو يق نظر يكون مثلا تاتو نميك بسام بس التاجين خايون سه نميك مرپور سون زو ميگلو غلط ده شان كسل ملت كنت دشمن مقابل لا لحظه دی عین بو عین دی نظر بو میگی دو نظر بو دشمنی که تمامی وقلا دوست از نظر چی که تون دشمنی نمگوس پیان خوف ایجاد چجا بسه میگ بس کار زوق بینو ماتی که چیز آدو سو بسه پس دوین دونا ودعون الشازره دی خازری مقابل لشازره کن ودعونو دشمنی که حمله بسه طعن نیزه نتفن تعمل طعن ضربت ده یا رگی نتون تانه دی طعنون تانتنا تن یون گاماتون کیتس شازره فقط سرچ از غنمدو تن یون گاما جانتون دیو تن مچیک دشمن رعب ایجاد سونسه فتح داشت و نافی جز لوبا یعنی مو بس زره لوبا یعنی مقصودی که زره لوبا چی ازشتین زره من لوبا کارن رگی خنجری تیز کاول لوبا زشت لوبا تو سیف رگی که خنجری که او
कम मिन अदुविन शहद अली ज़ुबत मिदियतिही ज़ररे हज़रत सज्जादी दुआ चल खुदाया चांद दुश्मनिz ni muqabilla kulid khanjari khawstani shonget masala mazlum sagiz be dua odu koran shana zuba koran odu lezish shana hazrat iz mujahidin la tarbiyat tan kasal molet kintes nafiju hamlatun kintem ha nafihu kintes hamlatan se stot musallat base bizzuba dushmani ka kinti di ragi chod mukhaun بیون دشمن لستاسه زوره یعنی زدوره کر هی دفاع باز دیرگی کن دونا وصل السيوف بالخطا صل السيوف بالخطا سلو وصل یا سلو یعنی سلو یعنی کنتی رگی و دشمن و نیکا لبچوک چی بس لبچوک رگی و توک کتو شده مثلا درمان زرت گنبچ سقدون لطن سا دشمن بولا هممن دنگی بسون سر رگی لبچوک آزوکا خطا خودوی که لبچوک بی بسبب خطا یعنی دیسا دوک مدوک با جای رگی کنه چار گنبا سا تمام دشمن بگر رگی چوک لبده مجاهدین الذی سوها تربیت تام دکنا مجاهدین ل توجه هم تام وعلموا ام کنتان یقینی کدوک شش کنت دی جان کوگار بینیو انکم بعین الله کنتس دی جان کو بچنا خدا حاضر ناظر یود بعین الله کنایه یعنی خدای سامونه انو دوست دشمن ل جان بینیو چانه کنت دی جان بیانو کیرب تامی کوشش امام نه نسبت ل بیعت شکنی کوشش یا دشمن نه نسبت ل سستی به کوشش یا دشمن لغنا شور بی کوشش دیوس از غلال لزبا مجال میں دو کنتز ما باشی چه انکم بعین الله کنتن خدای مراقبت نه تحت نظر و دونا و مع عم رسول الله خدای فیقی پیغمبری ابن العام پوننگیم بو کنتن دوکسیاد دیو حضرت اشاره باز اینچی پیغمبری در روایت بکی روایت صحیح اینم یا علی حرب که حربی سلم که سلمی سوامسون پس دیرین نه علی تحت نظرینو جنگ بکن پو مثل رسول اعظم حکمی که جنگ بکن پو نه چیک این و نه مقابله دشمن لنگس کن پو پیغمبر لحرمی لنگس کن نه چیک این لحاظا و مع کنتن بعین الله یود و مع عم رسول الله یود پیغمبری يسأل عنون نيمبو صلى الله عليه وسلم فعاود الكرة بمعنى حملة عنده مقابل فرة شربة كرة زغرات حملة كربة پس كنتن مرحلة که لغن اقدام کوین که حمله باز دشمنی که فرصت متون تکرار باز واستحيوا من الفر كنتان دشمن مقابل یا نه شور بیشی دیگه نه کنتان کشل چه خدا لکنتان یکشی چونکی قرآن یا نوگا صراحتا زرده ومن يولهم يومئذ دبوره إلا متحرفا لقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب من الله قاسوچی جنگ مقابل دشمن چچانه چون دون ملا قرآن بچایی با کتو فراشور نکتو خب پکا واصل جهنم این مگر اینکه مثلا یان جماعت چی که ملحق سونسه نیرو کسب بچای کو استثناء سونسه دو قرآن چانه کسال مولد واستحیو کنتان کشل چی جنگ نشور با چیا فإنه دی جنگ نشور چاو دیولا منفی میزیود منفی چی کو دی جنگ نشور چاس کو عارف فی الاعقاب کنتی لزکانی میونی لزکانی نسیلیانو آرنا لیگان در گسانزین زرچین دیو گا قبیله آن اینجا فلان قبیله آبا واجد او دو جنگ نشور کانونی قبیله آن بزدیل قبیله آن اینجا شیشو ادبشو سوت همی گامی آن دیو آر لالوشین چیک بودی مشکل بونی سرسی چیک بو و نارون یوم الحساب قیام الله همیشه دی جنگ نشور کان جهنم گرفتار شدن عذاب الهی کما اینکه آیه شریف هست فقط باء بغضب من الله و مأواهم جهنم و طیب
أنفسكم وطيبوا عن أنفسكم نفسا وطيبوا عن أنفسكم نفسا نفسا التمييز وطيبوا لغمو بسه پاک بسش جوز کنتی نفسی شدیگنا نفس کچی یعنی چی؟ انسانی دی نفس بوده مرتبت هم یاد قرآن اشاره سونده نفس چی لوامه نفس چی اماره نفس چی مطمئنه دی نفس انسان سنن للدن منه جنگی چچمین اونا نفس اماره نه صفات زمیمه سقسنن لنفس بکنه دور برگزده دور طیب بس دور باننی مرحله صبر نه استقامت نه ادون حاصل چه طاعت جنگ با قدرت حاصل چه لہذا حضرت فیقوز کسل مولد یعنی و طیبو فیقمو بس چوز و طیبو یعنی چی؟ فیقمو بس چوز چی چوز اربنا؟ انفسکم کنتی جان نه نفس شیتیک نه فیقمو بس دفع بس چوز نفسن رضائل نفوذ نه اخلاق زمیمه کنگم ختم بس نفس بسنا پاک بس چوز نیده گن جنگ انواریس سنالله انسان عجوبون کتوی ندو ختم چطور برگزو صفات رازیله اینده فراری قصد نه همت نه فلان و سستیود ندون ترمیم برگز استغفار تانسده مثلا نفس به تربیت سولدن برگز نفس بولدن مچیک جنگ با آسان چچین گاه تو آج بنا آسان چچین نفس و چیک بس تربیت چار لہذا حضرت مجاهدین الله دی نکات تربیت کسل بس صلی الله ومشوا إلى الموت مشيا سجوحا یعنی کنتان موتی طرف لا دی جان پیانو خداوند عالم رضا یا جان یا چند دیان کنتان گویا موتی طرف لا چا کنتان آسانی کرتر شونشی چیه؟ موت حاصل چنه شهادت این حیات دارین لقتو یون شد سجوحا سجوح یعنی سهل و آسان وعليكم بهذا السواد الأعظم أما هم لوگ أتاتان جن دوستان ده عليكم يعني ألزم عليكم عليكم فعل جن اسم فعل إن عليك بصلاة الليل ألزم بمعنى ألزم عليكم بهذا السواد الأعظم ولازم دوكش كنتز حملة بتنا دي نقبو شغو ظلمت ديش مقبولة يعني كناية إن معاوية قلب لشكري كتون حملة چيا قلب لشکری کا معاویه و ده سرطون لاشمق مغمو خوره یود مثل اینکی چو نقدم سو نقبو بسه توم سه سواد اعظم چی شکلی کا لحاظا ادوی شمقش کل خونال تاسی کنتان سونشی والرواق المطنب رواق چو ده مثلا رفاهی که دو کنه ده قلدور سغز سانخانیده تنبو لذرشین چو تنبو زینت چنیود ده اودو مطنب یود مطنب یعنی تناب نه تنابی که زبرل چینسه چو جاکسبی که تقصی یود بلا مطنب زرشین تنابی ماده آننده تناب چو جاکس بازه دول اختاسه نکنتان سونشید دهان دوک سیاد ده شیطان این ایبسه سونسو معاویه امرعاز و غیره گامه دهان یود تون دهانو کنه التستون فضربو ثبجهو فضربو ثبجهو پس کنتز حملتون دی وسط بیان ثبجه به معنی وسط او فضربو ده کنی ده کنترل رومی اسکیل بکنین کنتان وارد سونشی اقدم شکر شدیم چیه؟ فإن الشیطان قائم فی کسره ادونی ادزبره نزبرت حقونی باردیدی بر سغیانو دونیان ابلیس ملعون دونیان ایبسه دوکسه یود شیطان آمدن ایبسه دوکسه شیطان چیزی معاویه امرعات اچو ابلیس باندن دوکسه کنیز آدم نه نقشه تمام دیود آدیو کنه التاسی کنتان سونشی قد قدم للوثبت یدا کنیز انا کنتان التاسی حمله تمام تر لقبر کند و اخر للنکوس رجلا ین انقدر ایبسه چا رگیا با گنبگ نورن آدم در بدر بین پیدنو گاما آدنی آده کنین کنترل رومی لابلا یا دن التاس سونشی جان کدام رجلا فصمدن صمدا صمد لمعنى محموده صمد لا جوف له صمد معنى چیزی بمعنى قصد یعنی الله الصمد الله المقصود یعنی قدم گامی مقصود تو خدای ذات العبادت باد صمد لمعنى صمد لا جوف له دو تو معنی دست دیانو
بمعنى قصده. فصمدا صمدا یعنی اقصدو مصدر مفعول مطلق توکیدی تکرار سے اصلا عامل کو حذف لشا اقصدو صمدان جگہ کا صمدن صمدن فصمدن صمدا کنتس قصد بوز جدی نہیں بود یعنی زرکان پیگا دول دیں تسون جانتا حتی تا اینکی ینجلی لکم کنتا روشن سونسه تونچین رگیال توبانچی روشن سونسه عمود الحق حق شوسی نور پو عمود پو دیانا ظاهر شچین دی کفر نا ضلالت مقبول شکاش شانه دیانا نور هدایت پو ظاهر شچین دی خطا شانه دی شانه کسال موز و انتم الاعلون دی آیه شریفه پو اقتباس انده قرآن یانده کیونسه این ولا تهینو سامسون زلی آیه کنا و انتم الاعلون کنتان اعلون این رجال توبکان کنتان خطوالوشین والله معاكم خدا کنتان نگیم باید ولن یتیرکم اعمالکم کنتی اعمال یعنی ذره کم چچا من گامی ثواب توبچین یتیره ماده وطریان این وطریان ویتریون ماده نتیب شوپه کتو شوتی می شوپه متلوز ندوله ویتر درسید نماز شب آخر لبخانی شب قرآن سایت بنا یعنی جور بد من چیزی نمیگم ویتر یعنی قرآن سایت چیک فرلا نقصانی علوشه پس بنابراین ولن یتیرکم اعمالکم کنتی به عمل یعنی خداست کم نقصان چچوبچه من دونگاما جزا و ثواب شزده بچین اللهم صل علی محمد و آله.